فائی سن ژور ہجری اندری چھ آسان چلان سفرون ریت یلی نجد پٹھ اک وفد یم ہیڈمین چھ آسان عامر بن مالک یمس تت زمانہ سندر اس ونان ملا ابو آسنا یس نز بزی اندر مشہور کھلاڑی وان مان نجد سندر یہ آو دریا قدس پیٹ در نجد پیٹھ تو وہ در خدمت جناب سرور کائنات فخر موجودات احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشاز گس کی معلمین نجد کی سلاکس کن تچی گنی چنے کے مسلمان یمو ایمان چون مت خدا است خدا سند رسول صلی اللہ علیہ وسلم اس پہ اگر تت محنت گچھا معلمین نے زاکبر جماعت آشاش وسی علاقہ اتیہ اسلام اس بہار توحید پیغام واتہ اسلام دعوت واتہ یہ نجد تہ گچھا اسلام و تعلیمات و سید منور تو معطر نبی برحق صلی اللہ علیہ وسلم رود واریہس کالس یمن انکار کران یہ ونت انی اخشا علیہم اہل نجد اہل نجد مے ہسا چھ اندیشہ کہ یم نجد کرن بے وفائی یہ واتناون تم نقصان یل اسرارس پہ اسرار رور کران نبی رحمت صلی اللہ علیہ وسلم کر اراد قاری قرآن ہند قرآن ہند اخ جماعت اور سوزن خطر ام پت کورک حضرت حرام بن ملحان انصاری صحابہ یزن حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ چھو مام آسان یوس رسول رحمتن صلی اللہ علیہ وسلم ماتمال سائڈ کرشت ہمیں قبیلک یہ حرام بن ملحان انصاری یوزن بڑے محنت کش صحاب صوب چھو آسان انصاری صحابہ چھو آسان ام ابتدان ایمان چھو آسان ان مدبرزات جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم جنگ بدر سندر شامل یہ آسان جنگ احد سندر شامل آسان نبی تاجدار صلی اللہ علیہ وسلم سیت سیت یہوئے قرق منتخب یہ اس صحاب صاحب یس دہ سوس محنت کران مزوری کران جنگل زیون والان یہوئے اس بازرس مز کنان پتوس اہل صفحان تم حضرات یم اسلامی ات درسگاہ سندر دانشگاہ سندر قرآنی تعلیم ہیچان یمن اس پت کھیوان چاوان یہ حرام من ملحان رضی اللہ تعالی مسجد نبوی سندر اس دہلی آب تھوان رات اس شام پت درسگاہ دایت اصحاب صفن درس دیوان قرآن یہ اس قاری قرآن یہ اس حافظ کلام اللہ
یہوئی کر مقرر نبی رحمت و صلی اللہ علیہ وسلم ات جماعت یس قرآن از اک جماعت منتخب آئے کرنا صاحب صفو اندر اہل نجدن کن سوزن خطر تاکہ تیت کرن تین دین اسلام پرچار تیت کرن دین دین اسلام اج دعوت ات آو امیر مقرر کرنے یہوئی حرام بن ملحان رضی اللہ تعالی عنہ یم کے روان نبی رحمت صلی اللہ علیہ وسلم روان کرنے بھی زیادہ خط تک تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم ات نجد سندر یوکنی من گسنو سایتی ہو ساک اکی قبیلو کاک زیوٹ یس ناوس عامر بن طفیل ایم سندے ناو دیتنا یہ خط لیکھت دبنسیل طور ویتو یہ خط کرزی حوال عامر بن طفیلس یم درائی ویت مکہ پیٹ نبر نیریت اکیس مقام اس پیٹ یت جائے اکیور چھو ات ناگ اک چھو آسان ات ناگس چھو ونان بری معونا یہ چھو مکس تو اسفہان اس درمیان اک مقام اک آسان یہ تین یم ٹھہراؤن آئے یم ستت کرا یمن زیچھ چھو امیر بنائی تھا متسوزن حضرت حرام بن ملحان رضی اللہ تعالیٰ حضرت حرام بن ملحان رضی اللہ تعالیٰ عنہ تھا یم سری قرا حضرات ات چشمس نزدیک ٹھہرت یمو دت خیم اتن یمو دت پڑاو اتن پان گو قبیلس مز عامر بن طفیلس نبی رحمتن صلی اللہ علیہ وسلم ہند خط ہیت یہ اس عامر بن طفیل ام سات پنی گدی پیٹ بہت یم سات یہ خط روٹن خط مکلون پڑت مہمان داری تمام اصول بالائی طاق تھت کورن اشار اچھو سیت پنن سپاہن یم پت کن اس حرام بن ملحان رضی اللہ تعالی عنہ اس یمو بڑنو کمبر کن نیز حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی عنہ یس جسمس آر پار گو تو فون خونک فوار گئی جری کنی کرہک دیتن اللہ اکبر فزت و رب کعبہ قسمی خدا گوس بہ کامیاب خون چمی آئے وسان زن چھ نلکس دار لجمس خون اخ دس اخ رٹن یہ ترون پنس کلس پہ تو یہ ونان ونان گو شہید حضرت ملحا حضرت حرام بن ملحام رضی ملحان رضی اللہ تعالیٰ عنہ ام سن شہادت پتہ چھو عامر بن طفیل پنن کارکنن پنن سپاہن پنن فوج کن زٹھن دپان پنن قبیل کن باقی زٹھن ونان یہ مہند باقی ساتھی چھ بر معاونہ پہ جمع تمن تی کرو یک بار حمل مگر اچھی کی زٹھ حضرات مشور دیوان یہ گس نہ ٹھیک کی کیازی ہم چھو بلائیت ان مت عامر بن مالکن یس اک خاص رئیس چھ امہ علاقک یمن چھ دعوت تہند طرف سوچ یمن زمین ژامت یمو اعتراض کور امن نئی باقی قبیلوں پہ جنگجو واریا جنگجو جمع کرت گیت بر معاونہ پہ یمن گیراو کرنے خاطر تو بلاخر نیک یم گیراو سندر یم ستت کاری قرآن یم کتان ست کرہن مقابل پنن کن کرے یمو تی ریٹیلیشن زبردست لڑنچ کوشش مگر زیادہ کالس ہیک نہ ٹکت کی کیا یور اس
اہل نجدن ہن واریہ تعداد یمن حمل کرنا آمت اس لیے آئی یم کینچن منٹن اندر یہ ساری ستوئی کاری قرآن شہید کرنے اہل نجدن ہند یم کفارن ہند طرف اخ صحاب صاحب اخ زخمی حالت اندر بچان یہ زبردست کرکٹ آسان دگ ست دیوان اچھ دور آسان مسلمان اخ اکی جائے پن تیر رچان یس ناو آسان حضرت عمر رضی اللہ تعالی عنہ امس پانس سی کی صحاب صاحب یمو ایمان اس تازہ تازہ اونمت بر وجود جناب سرور کائنات صلی اللہ علیہ وسلم یم تلن سید ولسا نظر دمو یمو اس دوری ات پیر معاون ہس پٹھ جانور نچان جانور ہس کسرا فکر طور کیا تھا ان دلیل چھ اتن گمت نتا سان نیت کسرت سان ات پیر معاون ہس پٹھ اس چشمو اس ناگوس اتن اس سبزار ات سبزارس پٹھ اس آسمانس پر کافی کسرت سان جانور اور یور گشت کران کرک دیوان جانور آواز کڑان یمو پچھن دور دورے کیا تھا ان چھ دلیل گمت نتا آسان نیت جانور نہ چتن یہ جانور جمع آسان اس لیے آئی یم تھارن تھاری ہوتی ات بیر معاونس پٹھ وچک ستت صحاب صاحب اتی آمت شہید کرن یمو پرزنے یم کاری قرآن امہ پت پھرک رخ مدینہ منورہ کن یہ شیچ واتن خطر در دربار جناب محمد صلی اللہ علیہ وسلم کس شیچ یم ستت کاری قرآن چھ ون کتھا کی ستت جانباز نبی رحمت صلی اللہ علیہ وسلم یس عظیم صدم یس عظیم قربانی اتن دن آئی امہ شیچ واتنوان پکان نیران روخ کران مدینہ منورہ کن وت وکس جائیں اتس امے قبیلک زشخاص اور پکان حضرت عمر رضی اللہ تعالی عنہ یل دون اشخاص وچان قبیلے بنو عامرک بڑ شرارت ہتس دونوئی سواری پہ بن وست دونونی پہ حمل کران تو گردن الگ کران ویت ون مدینہ منورہ در خدمت جناب سروری در خدمت جناب محمد در خدمت جناب سروری کائنات صلی اللہ علیہ وسلم عظیم یہ ثانیہ خبر ہت یہ سوری واقع بوزن رچ رچ ہن ہن تاج دار کائنات صلی اللہ علیہ وسلم نبی رحمتن گو زبردست رنج ام ست غمگین سپت ام واقع ست سی کورن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکتی حضل اس مدین کن حدودن اندر ویت اس وچ ام قبیل بنو عامرک زش خاص فلین فلین اما سنی شرارت ہتس دنوے قتل کرت بدل کس قصاص کس صورت اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم یوتہ نا افسوس یوتہ نا رنج پنن ہمن ستن صحابن پہ اس گمت یوتہ تم کھت زیادہ رنج گو یمو بوز کہ یمو قبیلے بنو عامرک فلین فلین اشخاص قتل کرمت عرض کورک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ کیا تہد یوت پھیران فرمونک مے ہسا اس تمن امان دیتمت زبان دیتمت تھی محفوظ تو معمون میس مدینہ منورہ اندر تہو میان طرف یہ شلٹر آمت دن تہ سی لاگ نت تھی یہ کاربار کرت تھورت یہ کم تیو کر تو میس امان دنس کرو تھی ادل بدل بہ کیا جواب دم پگہ دربار گاہ حضرت ام پت ان نبی رحمتو یہ انصاف عدل یہ وچو تھی مقام انسانیت کیا چھ پنن ستن صحاب صبن پہ گو نوت رنج کی ناراضگی گئی برہمی کرک اختیار امس صحاب صبس یم شیچت آئے یمن ستن قاری قرآن ہند شہادت یمن پہ گئی برہم تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم ناراضگی ف
فرموک یمن اوس مے امان دتمت یمن اوس مے شلٹر دتمت یمن اوس مے پناہ دتمت پننس اسلامی سٹیٹس اندر تہ کرو واریا غلط یمن سیت گئی بد عہدی یمن سیت گئی ناانصافی اہن حظ ہم وے ہوتہ ستھن سیت کر ناانصافی تم چھ درند تم چھ چرند تم چھ نہ انسان کی مگر اس پجہان یہ کرن کی امہ پت فرموک صاحب صبن اہند دیتو کرو دیتو کرو باسی تلاش دیت گو قتلس ماؤز رپے دن اس یوند گران اہند عیالن آئے باضابطہ دیت دن یعنی ماؤز دن کم ہسا گئی قتل مسلمان ہند ذریعے بے خبری ہندس عالمس اندر یمن اس پتہ یمن دیت اہندس عیالس رسول رحمت صلی اللہ علیہ وسلم کمپنسیشن قتلس بدل ماؤز یہ اسلام ہچناوان عدل انصاف عدل پروری یہ تاجداری کائنات صلی اللہ علیہ وسلم ہند مقام انسانیت کہ اگر چم کافر تس مگر مے اس یمن یہ دتمت پناہ یمن اس یہ شلٹر آمت دن سو حد پیمان سون رود نہ برابر کی اس لیے تات بدل آئی یمن دیت دن پنن یم ستت صحاب صب شہید گئی یم قاری قرآن اس یم قرا حضرات اس اصحاب صفہ مز اس انصار مز اس مہاجرین مز اس یمن کس دیا اور دیت یم آئی دوکھ دیت شہید کرن نجد کس علاقس اندر یہ چھ مقامی انسانیت ہچناوان یہ چھ عدل انصاف ہچناوان یہ چھ امانت داری ہچناوان یہ چھ امنک پیغام ہچناوان یہ چھ انسانیت ہچناوان سید المرسلین صلی اللہ ہمیں چھس ونان محسن انسانیت جناز اقوام عالم کی کہ آٹمی ہتھیار کس بہانس تحت کرن تم عراقس تعلق پیٹ افغانستان ظلم ہا معصوم شہرین قتل کرنے دہشت گردی ہندس ناوس پیٹ یہ مسلمان کنٹریزن تاہی تیگ کرنے عام لوکھن مارنے پتہ آسن نہ اوف تہ کران انسانی زون ہندس زیانس پیٹ انسانی زو ضائع گھنس پیٹ یہ وچو تو انسانیت کیا چھ انسانیت مدارج کتن چھ در خدمت جناب سرور کائنات صلی اللہ علیہ وسلم ز کافر یہندو قبیل والو قتل اس کرمت ستت شہید اس کرمت ستت قرا ستت حفظ کلام اللہ دائی دین یمن نہ کانہہ قصور اس یم دعوت دی ات دت آئی نن یہ ونت کی تہ چھو دین اسلام خدمت کرن ام پت یہ قبیلک زفراد یل مدینس اندر مارن آئے یم آئے وشفن مارن پتہ کیا گئی تاج دار کائنات ون ہاد سا ہت گئی سن ستت گئی تت گئی نم زت مگر یہ انسانیت پیغمبر یہ انسانیت زند کرن وول پیغمبر اولاق صلی اللہ علیہ وسلم عدل انصافس اس قید اس آمت کر عدل انصاف انسانیت اس قید اس آمت کر اتس نئی سر ریوائول کر نئی سر بہار ان نئی سر حیاتی دن یہ اس قید مز چھڑاو یہ انسانیت امی انسانیت زند کرن خاطر من دیت دیوان افسوس کران تہ کیا مر وقت تم تمن اس شلٹر دتمت پناہ دتمت پنس یت سٹیٹس اندر شرارت ہت ثن وقت تم مرت یہ چھ اسلام مانان کیس ہمو ریونج شرارت کس بنیادس پہ عدل انصاف تقاض تھو تلت یہ اسلام مانان کی یل یہ واقعہ عظیم گو امہ صدمک اس کالس رنج نبی رحمت صلی اللہ علیہ وسلم تحقیق کرنس دوران سپز یہ کت عیان کہ مدینچ اس بستی آل یہودن ہز اتس اخ قبیلہ آل یہودن ہند یت قبیلس ونان قبیلے بنو نذیر یہ اس بڑے فائنانشلی ویل آف قبیل قلن اندر محصور جنگجو اس کافی باغات زمین زراعت اس نخلستان اس یمن اس پنی آسن غرور کبر
Hatta ki yim os muhad kormut nebi rahmatan sallallahu aleyhi ve sellem sey. Yet mi var yahan cuman bavut kır. Ki yüzen muhad av karne emin av yat hesvanan ki misa ki medina. Misa ki medina sandır osa khalif yim kabile bunu nazir vayldi. Yim yehudi. Yemen nebi rahmatan sallallahu aleyhi ve sellem life protection tikar muhayya. Ar religious freedom tikar nak muhayya. No sinis mazhabas yivan chedne. No sinis tujartas ka ched chad gachan. No sinis property sit ka ched chad gachan. No siman kuin kusmuk satao. Musalman in tarf islam ki tarf. Yemos mahad kurmut panwain. Ye mahado sapudmut. Kes rozo tahi hamdam binit prat kadma suicid magar kadma suicid asnasi asnicha kat dur yimas islamas khilaf suishan mas mulawaz gamit yimas ahli kufarin suit relit suish karan kufar ken lukan kufar ek luko siman tulan ki musalmanan khilaf chunuti panin talwar karan istemal panun dimag karan istemal tu chu chap karit madina sandarbiyat shiyat padiwan musalman siti asi ladna khatr tu chu aten asit yuta taqatwar asit bi chap karit isliye sim aaye din nay nay sai shikaram yusi kabile banu amir te kabile banu nazir agar chum najdas maz asti hum rozan namosh rozan Medina sandar kabile bunu nazir kabile bunu amir os najda sandar rozan yemin os panwen gad jod gamit kanu karu musalmanan kan jaini tut kan nuksan yustiman yad roji tawarikh sandar isliye ginim im satat sahab sab shahid kirit at bir mauna aspet ye tahqiq karn pat ye shesh laj rasul rahmatan ye pata lo tajdari kainat o ye tahqiq kor kya at mamla sandar chi bil wasta mulawasim kabile bunu Naziru ki Yahudi kabile yim gayi yiman sit kat baat karna khatre ke sahab sab het vayt kabile banu nazir iklu khasim Yahudi sita kumra kimo banu atti sajish yiman basho mauka ganimat ke al shamut sanis kabila sandar sanis kala sandar Muhammad bin Abdullah sallallahu alaihi wasallam yim adik zitos hui bine aktab Emkar jamaata khada dumra go ke shumo ko ganimat yes yathan chi ye mok even dobar ki es kya sa karo dumna be behnao ye klikis phalaini jay devaras taltain talkaini panin sahab sobhet tui khalyu tatan chho as thamus tayari mos klis ki difa khatr kun sat ma gais hamle yuzan ghatuk su achna san paat yathanan chi su chal nei ye ghatkain Gatkin, but gatkin yasa thamas aydan khadi difa khadra farok taytan chusu part a khadi su asiye gatka pal khadi babyana wani kalas talkaini aur imasan sahaban sit bihit mislago iman sit kat karin tu dijo pathi gatkin darit ye karun shahid az maklao ye dastan yes ye chapter ye karo close ye jang pen dohoy dohoy ladin talwar pen tulni aspen ase iman sit mahad karin timaklao az si fikri İlle Rasulü Rahmet sallallahu aleyhi ve sellem. Humçu bunu baskaran şehit karnuk. Tajdari kainat otan vöyt min bihan patriyoz vahay ay az tarfi hazreti. Allah. İtila av az tarfi zati paki hazreti. Allah. Ya Resulullah. İman şehit kin kurmut kulağın. Ta şehit karnuk. Huzur uti sahab sab iti. Bila vann kaysi sahab sab hatta ki yari gar. Hazreti Babak ve Siddiqus. İman izbihit hayten. Umri Faruk, Şahi Velayet, Osmani Gani. Yim çanvay kulafayı rajdin asa sahab sab ay ös. Beyti eski sahab sab sab. İman vann karne rosti dağı çubke se Resulü Rahmet sallallahu aleyhi sallam. Şudhi kuruk rok panin redayı bar kajde thavuk iti. Sahab sabın başı şayet rayi Resulü Rahmet sallallahu aleyhi sallam. Hajati başri tas never yot yot yin wapas kya ji yos am satan os yo hikmat maslahat karin kufarin hindis narang sandros yani yahudin hindis atha chungla sandros am satan sajish banim stami ai yem hakan ka te harb kirit isliye thon tajdari kaina sallallahu asma kashti pata ababak siddiq sab astuno no umri faruk astuno no kash monuk no pane rida aitnan si thok nishast avast trok yal umchu pyaran yem karin wapas timo si tis kalas voit mit dar madinai kam Tajdari kainat. Nebi rahmet sallallahu aleyhi ve sellem. Es Medine Munawwara vayt mit. Halayki katbat has karin aysa chu panwain muad kormut. Tu kya chu iman sayshan mazd ayedin hisniwan. Ye
کرہن یم یمن سیت کت بات ہمو اس پٹھ کرمز بیا اخ سوزش کی آزائی یم یوتو یم کرو آز یتی شہید یہ شچ وچ حضور پور نور درائی چپکے ویت کنس ون بغیر ویت در مدینے ایت اس مدینے پٹھ یوان اخ یہودی واپس ایت وچ عجیب حل چلا یت کیا سا دلیل تنس تلاس ون نشیت کن کرون پلان وقت تای پیو بو تاون سوا یستی ونان چو کرون شہید سوش میں مدینہ منور آسان در سوش اور پاکان سوت مدینہ توی کم یک پلان چو کرن تمشا چو شش وزمز زیہ توی دی پلان چ صحاب سب وی واری اس کالس انتظار اس کرن ایتی وش کن تاج داری کائنات واپس یوان کی یم تی وش درائی واپس ایل مدینہ منور ویت ایت بلو اجلاس رسولی خدا یا صحاب سب ان فرمو بس کورس مطلع پنین ربی کائناتن کی مو چھو تو ہی شہید کرنو پلان بنو موتی موس پھلین جی ایتن تھوم بیسی گرٹکین یوز گرٹکین یم پیٹ تراوہن یم سید بھئی یمہا شہید کرن اس لیے یمن سید اس کنی معاملاتن پڑی میں آئی دن سیش چھ کرن مسلمانن خلاف یہ قبیلے یعنی یہ قبیلے بنو عمرن کور یہ شہادت ستھن صحاب کورا کورا قائل یہ قرآن نیز اس لیے اتمن چھو ملوث نوم مگر یم چھن کہ کت کرن خطر تیار کیا وان کیا کرو صحاب صبح کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مز کرو کیت یہ من ناس دیمونی یہ تو روزن یا تی ہین تی امنی کس مہادہ سندر یا تی مہشن سیش کرن اسلام اس خلاف کی نا چون تی من لسنک بسنک یا سین اس مدینہ سندر اجازت کی کیا جیم چی فتن پرور یم چن امن یا چان کی یم چی امن اس خلاف یم چون سکون سان نہ پان بہان نش ایس دیوان سکون سان بہن اج دی چے تمن لائف پروٹیکشن قبیلے بنو نذیر اس کین یہودین یمن چ ریلیجیس فریڈم یمن سی چن اس کن کوس مک چھڑ چھاڑ کران مگر یم چ آئے دن نئی نئی سے شکران اس لیے سوز داج داری کائنات صلی اللہ علیہ وسلم فرنک ایل جی یس ناو شاسان حضرتی محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ یہ سوزو قبیلے بنو نذیر کن یہود نش یہ پیغام ہے یمن قبیلے بنو نذیر کن زٹھن ون سا اتی ہائے بن اختابس ون یم اتی زٹ زٹ چھ یمن نے پیغام کی کینچن دون اندر اندر کریو مدینہ خالی یت کریو تی ہی ایسا یہ یہ جائے خالی تو چھو جلائے نت کرو یہ جلائے وطنی یہ میل ویتی پیغام ہے یمو دو ہسا سوچو اتھ بارس اندر ات کیو زٹھو اکھ جماعت گئے اکت کن اکھ جماعت گئے اکت کن کیا یمن اس پتہ یہ اسنا پوشن مسلمان کی یم اکت کن گئے مگر ہائے بن اختب تو باقی یم ہر دھرم زٹھ اس ات یمو مون نے کی پن ہتھیار تراون تی یہ جائے خالی کرن اس لیے سوز یمو پن پن طرف پیغام در خدمت جناب سروری کائنات صلی اللہ علیہ وسلم اس ناس چھن یہ جائے تراون خطر تیار کی تلوار تلن خطر چھ تیار لڑن خطر چھ تیار مگر یہ جائے تراون خطر چھن اس تیار اس دمون پن نیم کل کلی کرت کی رسول رحمت صلی اللہ علیہ وسلم کور صاحب صبن سید مشاورت بی صاحب صاحب یت کن چھ جواب یوان ون کیا سا کرو صاحب صبن سید مشاورت کری تھاو یہ اس یہ بالکل متفق طور فصل نین کی اس حض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمن سید جنگ ایم پت درائی یت ربیع الاول سندر اس یم سفر پتہ ژور ہجری اندر ربیع الاول اس ات اندر درائی نبی رحمت صلی اللہ علیہ وسلم ظہرش نماز پیت ات تھوک مسجد نبوی اس پانس پت کن خلیف قائم کرت یس ناو آسان ابن ابی مکتوم یہ تھوک پانس خلیف قائم مقام خلیف قائم کرت نماز پرنان خطر باقی مدینک امورات کرک بیس اکی صاحب صاحب سوال پان درائی صاحب صاحب حت ات قبیل بنو نذیرس محاصر سندر نین خطر یل اور ویت نماز اثر پر رسول رحمت صلی اللہ علیہ وسلم ات کلس نبر پینے کی جی کھل مدان سندر اور اثر نماز تان پتہ دک ساری انسٹرکشن صاحب صبن کپر کپر نیو یہ کل محاصرہ سندر یہ مضبوط کل یہودین ہن یہ لڑن ول چور ہاتھ خود زیادہ یمن جنگجو یمن تلوار آس نیز آس برشی آس سامان ضرب حرب تمام چیز
رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور ام پت نماز عشاء پرت ات میدان اندر پرک نماز عشاء کتی یس قبیل بنو نذیرس نبر کن میدان نخلستان باغات اتی پرک نماز عشاء ام پت تلک دہ صحاب صب ست کس صحاب صب یمنا مے کور عرض واریان ویسے پتم بیانات اندر کہ تم آسان پرسنل سکیورٹی گارڈس پی ایس اوز رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہمیشہ دہ صحاب صب ست ست امسات واپس آئے تاج دار کائنات صلی اللہ علیہ وسلم ام سات زرہ زرہ پوش فوجی لباس سندر چون تو میون نبی رحمت آسان امام گنت یوت کی چون تو میون نبی رحمت آسان ہدایت مبارک یوت گنڈت کی تم ملٹ ڈائمنڈ چلن پن لائف یم سات یہ فوجی یہ سا یہ جنگی محاصر چلان ام پت واپس آئی پان ات کر کمانڈ حوالہ فوج صحاب صبن ہز کمانڈ کر حوالہ حضرت شاہی ولایت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ پان فوجی زراس اندر فوجی لباس یا اندر واپس یوان دہ صحاب صب زن پی ایس اوز محافظ رسول رحمت صلی اللہ علیہ وسلم پان گرس پہ تشریف ام سات کت پہ تاج دار کائنات کن سات گر کھسن کن سات گر کن سات اونٹ اگر تھی نبی برحقن صلی اللہ علیہ وسلم ہند جانور ہند ناؤ نمن جانور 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 ہند ناؤ تان تواریخن محفوظ تھمت یت گرس پہ ام سات تاج دار کائنات نبی برحق صلی اللہ علیہ وسلم امس گر سند ناؤ گرین تان ناؤ تواریخ اسلام محفوظ تھمت روایتن اندر چینس تو مینس نبی رحمت صلی اللہ علیہ وسلم ست گر کچھ گر پریت گرس پن پن ناؤ اکس گرس ناؤ قصب بیس ناؤ لہیب بیس ناؤ شجار بیس ناؤ ضرب بیس ناؤ نزار بیس ناؤ مرتجز بیس ناؤ الورد ام پت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ بی ترہ گر کران اضافہ فرمان بیاکھ گر تس امس ناؤ زریس بیس ناؤ ملواہ بیس ناؤ سجا یہ گرین ہند ناؤ یم سات گر سواری آسان تاج دار اونٹ آسان تاج دار کائنات اونٹنی ان اونٹنین تھی پن ناؤ اونٹنین ہند ناؤ یم زن تواریخ اسلام اندر موجود اکھ اونٹنی اخس امس ناؤ کسوا یت پہ ہجرت کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم مناظر ہوئے تمس ناؤ کسوا بیاکھ اکھ اونٹنی امس ناؤ ازبا ازبا اس کھسن آسان بسا اوقات رسول رحمت صلی اللہ علیہ وسلم بیاکھ اونٹنی اخس امس ناؤ جدا امن ناؤ کرمت صحاب صبو امن ناؤ تھمت تاج دار کائنات یہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم مزاج اطحت یہ طریقہ کار ہم جانور تان ناؤ تھا حتیٰ کہ جانور مز تاج دار کائنات صلی اللہ علیہ وسلم کھچر یت پہ کن سات گاہے گاہے سوار سپدان یہ سی جانور آمت تحفس مز حدیث اندر رسول رحمت صلی اللہ بہ ونا اکس اکس صحاب صب سن ناؤ کم صحاب صبن کس گر سوزمت حدیث مگر اتھ لگ تواوت حدیث حدیث اسلام اندر جائز حدیث رٹنس اسلام اندر کان شرم کان قباحت کان یہ سا یہ کن قسم پام یہ حدیث اس در خدمت جناب سروری کائنات رٹان اتھے کن اچر اخ آمت حدیث اندر یت پہ سوار سپدان رسول رحمت صلی اللہ علیہ وسلم امس کچرس اس ناؤ تھومت تاج دار کائنات یہ سا گو دل دل کیا تھی پہ اکثر سہ نعتس اندر دل دل سوار دل دل اس امس کچرس ناؤ اتھے کن خر سی خر امس خرس اس ناؤ آمت تھونا افیر کیا اس ناؤ یمن جانور حضور پور نور صلی اللہ علیہ وسلم ہت ساوج کچا ہت ساوج ہت ہور تھوان کم جب رچن ول تم گھن یہ بنا یہ حضور ہند اسو حسن یہ پام کی اگر کھانا رئیس انسان تہ رچی چھ یہ پام کی حضور اس تھومت ہت ساوج ہت ہور تھوان کی ات مز لکٹ آسان بچہ بیان ثاوج یم ثاول تم دکاوان تم تھوان کی مگر ثاوجن تو بیم لکٹن لکٹن بچن تھوان یمن رچنے خاطر پائے مشہور صحابی امس اس ناؤ حضرت ربیعہ بن کعب اس رچان کمن
یوس وی جانورن یوس سواری ہند انتظام اوس نا کرن تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم حضرت اسے یمن جانور رچھان کرن اوس چار اوس تراون گرین نا یمن گرین اونٹن وغیرہ شگیرن تہند ناو تان چھ تواریخ اسلام تھمت موجود حضرت اسلا بن شراک مرحبا حضرت اسلا بن شراک یوس یمن گرین رچھان یمن گاس تراوان یمن رچنی نوان یمن زین کر یمن اسی رچنی ذمہ داری اس اکس صاحب صبس یس ناو اس کیا خادم اس حضور پر نور صلی اللہ علیہ وسلم یمن اس ناو اسلا بن شعیب تو شون توجہ مے کن کی یس یمن گری نو اس رچھا یت پر سوار سب دان تاج داری کا اینا صلی اللہ علیہ وسلم ایم اسی نبی رحمت صلی اللہ علیہ وسلم یمن گرین زین وین کرن آشانا یوس کران عقبہ بن عامر جوہنی رضی اللہ تعالیٰ ییلہ زین آشا کرن تیار آشا کرن حضورن آشا سوار کرن یہ زین وین کرن ذمہ داری کس اس حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ یاد تھیزو امہ پت ییلہ نیران اس یہ عقبہ بن عامر اس آسان برونہ برونہ لاکمہ تھک کرتھ رسول رحمت صلی اللہ علیہ وسلم أمس أس كم أمس أس جمدري حضورا هندس كات كارين تا سواري هنجي لاك مكاري أكارون سواري تيار بيكارين لاك مي تا بات إس باك نوان أيا سي رسول رحمة صلى الله عليه وسلم يوس جمدري حضرت عقبہ بن عامر جهني رضي الله تعالى أجا مشهور صحاب صاحب شنا حضرت عبد الله بن مسعود ناو كده لاتشو بوزمو تاچا پاي مس كاس كم آسان جاد یوس خادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن باقی صاحب صاحب تیس خادم حضرت بلال بن رباح یوس خادم رسول اللہ یوس اکثر انا گئی سامان سلب بازرا آشان یوس حضرت بلال حبشی ذمہ داری قرضک آشا کنجے قرض انن پتہ سہ قرض واپس دن الا کنجے سوزا حضور اس فرمایا بلال فلانی صاحب صاحب گس تمس دم آج دن جیتہ دینار قرض سندر پتہ ییلہ واپس انن نن ذمہ داری یوس آسان کمس حضرت بلال بن بلال رضی اللہ بلال حبشیس ازواج طاہراتن اس آب آسان تھا لکٹ لکٹ صحاب صبن اس توکن اجازت پکنس کی بڑ بڑ صحاب صبی مزرگ آسان بزرگ بزرگ صحاب صبن مز اس حضرت بلال رضی اللہ تعالیٰ نے مز ازواج طاہراتن گئر آب تھا اتھے کنی مشہور صحابی اس ناو چھ حضرت عبداللہ بن مسعود امس اس کم امس اس عظیم مرتب امس اس عظیم شان یس تواریخن لیچمز یس سیرت نگارو لیوکمت یل نبی رحمت صلی اللہ علیہ وسلم کنجی نیارہن نا تشریف نیان یہ اس برہ برہ آسا آسہت برہ برہ حضورن پکان برہ برہ یل واتحن کنجی تاج داری کائنات صلی اللہ علیہ وسلم کرہن ٹھارا کنجی اچان کنی گرس اندر اچان مجلس اندر اچان یم اس اہز نالان مبارکہ تلان کہز نالان ختم رسول سات کنجے گچھن تاج داری کائنات یہ بس برہ برہ آسان آسہت
اَمہِ پَتہٕ ییٚلہِ واتہِ ہن اَتہِ کَرِ ہا قرار تاجداری کایناتس یِم ٲسۍ تُلان نالانہِ بارکا یِہٕنٛز تاجداری کایناتن نالانہِ بارکا پَتہٕ ٲسۍ کَژھس منٛز تھاوان رٔٹِتھ تیٖتِس کالَس یوٚتانۍ حضوٗرِ پُر نوٗر نٮ۪بر نیرہن یا نالانہِ ہِنٛز پیٚیہِ ہا ضروٗرت پَتہٕ ٲسۍ تھاوان برونٛہہ کَنۍ اَمہِ پَتہٕ ٲسۍ نالان لاگان تاجداری کایناتس یہِ چھا لۄکُٹ مقام حضوٗرن ہِنٛز نالٲنۍ تُلٕنۍ یہِ اوس أمِس فخر یہِ اوس أمِس مقام کہِ یہِ اوس نبی رحمتن ہِنٛز نالانہِ مبارکہ آسان کَژھس منٛز ہیٚتھ پیٛاران کَر نیرن نٮ۪بر بہٕ تھاوٕ نالانہِ مبارکہ برونٛہہ کَنۍ یہِ اوس اِنتِظام یہِ اوس مُنتظِم اکھ جماعت اکھ صحابہٕ صٲبن ہِنٛز پھِروی جماعت اکھ یِم پرٛٮ۪تھ کُنہِ قٕسمٕکۍ وقف ٲسۍ تھٲمٕتۍ پَنٕنۍ پان کٔرِتھ تاجدارِ کایِنات صلی اللہ علیہ وسلم یِہوے عبداللہ بن مسعود اوس مِسواک تھاوان چَندَس حضوٗرن پیٚیہِ ہا سفرس منٛز مِسواک ضوٚرتھ عبداللہ بن مسعود اوس آسان حٲضرِ خدمت وضوٗ خٲطرٕ اوس آب آسان ضوٚرتھ حضرت عبداللہ بن مسعود اوس حٲضرِ خدمت آسان آب ہیٚتھ یِم ٲسۍ خادمہِ جِنابِ سروری کایِنات اَتہِ کٔنۍ تہِ بوٗز حضرت انس بن مالک اوس دَہن ؤرین حضوٗرن ہِنٛدِس گرسٕے اندر پَلیومُت یِم خدمت ٲسۍ تَتہِ مُختٔلِف قٕسمٕچ خدمت کَران سامان سَلب بازرانان گَرِ خدمت کَران گَرَس واتان یِم ٲسۍ خادمہِ جِنابِ سروری کایِنات خادمہِ رسوٗلَن ہِنٛز چھُ اَکھ طویٖل لِسٹ اَکھ اَتھ وضاحت کَرنَس تہِ لَگہِ ٹایم دَراصل ؤژھ یہِ کَتھ کہِ حضوٗر ٲسۍ کَتہِ پٮ۪ٹھ اَنان تشریٖف اَمہِ قبیٖلے بنوٗ نذیٖر کہِ محاصرٕ پَتہٕ ییٚلہِ کَمانٛڈ کٔرٕکھ اَتہِ حوالہٕ کٔمِس حضرت شاہی ولایت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اَتہِ چھِ محاصرَس اَندَر کاڈنَس اَندَر آیہِ یہِ سٲرسٕے بٔستی یہِ سٲرسٕے قٕلہٕ نِنہٕ یہِ یہوٗدی بٔستی نِنہٕ اَمہِ پَتہٕ عِشا نٮ۪ماز پٔرٕکھ أتۍنَن سٕے یِمَن مٲدانَن اَندَر صحابہٕ صٲب پَرنٲیِکھ نٮ۪ماز واپَس چھِ پَکان گُرِس پٮ۪ٹھ تشریٖف اور دَہ صحابہٕ صٲبَن ہُنٛد سُکاڈ چھُ سۭتۍ وٲتۍ دَر مدیٖنَے اَمہِ پَتہٕ چھُ طویٖل موضوٗع اَکھ اِنشاء اللہ گُزشتہٕ جُمعہَس یُس نہ یِنہٕ وٲلِس جُمعہَس پٮ۪ٹھ تُلو یہِ نَیہِ سَرٕ قبیٖلہٕ بنوٗ نذیٖرُک یہِ محاصرٕ کِتھ کٔنۍ سَپُد پَتہٕ اِختِتام پذیٖر واخرُ دعوانا الحمدُ للہ رَبِّ العالمیٖن